برات پلی بجا۔ پلی بجے؟ کڑے لیب کنی۔ ہاں نا۔ کمو آگے بجنی۔ ادا؟ او۔ بس نے؟ بجا کڑا۔ ایر کٹی ریا۔ لگتی؟ اے نہ لگتے۔ چطور نہ لگتے؟ ہاں، چو نہ لگتے۔ لگتے کی نکل بیاری، لگتے۔ اے منا، ما جنی۔ لگتے کی؟ ہاں، نہ لگتے کی۔ لگتے کی بیاری۔ بیار دان کے بتے۔ ہاں، چل۔ دان کے تو کچھ نہیں۔ یہ چونی نہیں پیتا۔ یا، یہ چونی نہیں۔ اللہ رو، چونی مصیبت۔ چونی نہیں۔ Good morning. کجی ما، کجی، مرتا فرو دوری کائیں کو۔ مار گلائی مارنی۔ مارننگ۔ کجی مارے تو کجی تے کیلا کے مارنی تے واترو بگٹنی۔ What is your father name? اے چی گوشگائیں؟ من نظر اسی پادی دستی چی؟ پا سلامت ہم ہے۔ ببون کا چی سلامت ہم۔ What is your father name? میں پاد نیم نہ سلامت مردی پاد نیم۔ Give me one glass water. اے چی گوشتی؟ گوشی گلاسی لوٹی، گلاسی برو بیار پتائی گلاسی۔ بلے رے کاری۔ Thank you مگر مچ۔ مچ میں مچ دوسی آیا مچ۔ Thank you مگر مچ۔ گوش لوٹے، مچ گوش کنے۔ بس۔ نو۔ نو گلاس میں یکی گلاس میں لو۔ نو۔ یہ گلاس یکی نہیں ابا یار تک۔ نو۔ نو گلاس کو اچ بیاری مر گن نو نو گلاس کو اچ بیاری۔ What is your father name? چی گوشتی؟ ہاں؟ چی گوشتی؟ من نظر گوشی پادری۔ My best friend Muslim. ہاں۔ یہ چی گوشتی؟ مطلب مسلم، مسلم، کئی مسلم؟ کئی مسلم ہے؟ نو۔ پدا شی نو۔ نو کہ یکی گلاس زورے بزر نہ زورے جنتا مزر۔ ہاں؟ مارا تپنگی جنے۔ نو، نو۔ نو، نو، نیستی یکی نہیں۔ یکی گلاس نو کو بیاری دیما۔ نو کہ یکی گلاس بیاری کے بیلا کہ نو بیار۔ نہ زورے۔ مرد میں تو۔ نہ زورے۔ نہ زورے۔ ابا نو نو نیستی مرد کو نہ جنگی پیالے سر پوشنی۔ ما پریٹ مرٹ نہ دانی ہم یکی گلاس زورے۔ Good boy, good boy. گڈ ترا برو تا پر بیاری شے جندا گڈی برو۔ اے نا گڈ لوٹی گڈ نہیں ادا جنگا۔ گڈ نہ لوٹی گوشی شمارا گڈی۔ اے دکان کئی گئے تو گڈ آسی دا۔ نو گڈ را بیاری دا بدنی ما۔ بری گپ گوشی، بری گوشی نو گلاس بدے، گڈ بری گوشی 20 گلاس بدے۔ من لالچ اے گڈی نہیں اتکا۔ گھر کی بری کجا گیا اتکا گندے۔ من ندانی چونی نہیں اتکا۔ گھر کی نہیں۔ سائلنٹ۔ سائلنٹ۔ مر گو سیاہ ترا گوشگا سیاہ سیاہ تو۔ ترا گوشگا ہے۔ ترا گوشگا من نہ گوشے تو سیاہ نہیں ترا گوشگا۔ ترا گوشگا ہے سیاہ نہیں۔ ترا گوشگا۔ سیاہ نہیں ابا۔ سیاہ نہیں۔ سیاہ نہیں۔ یہ گنوکے۔ گنوکے؟ گنوکے۔ من چند بلے پہ بٹے کنے شما برتے بٹے کنے۔ آ برتے مرد کو برتے آئے برتے بیا۔ بیا لوکالا سب بیا آئے برتے کشتے کشنتے گندے۔ السلام علیکم کلیں چاروکاں۔ و مرچی ما انگریز ءِ بارہ یک کامیڈی بنائینتا و منا امید کہ شمارا پسند بی۔ و مئے نوکیں نوکیں کامیڈی باں و ٹک ٹاک باں، اشاں کہ استیں توجیلا چہ بچارے و مارا لائک بدیے و شیئر بکنے، سبسکرائب بکنے۔ السلام علیکم کلیں چاروکاں۔ اچھا، مئے ایکسٹرا شاٹ استاں، توجیل اسٹوڈیو پر دست کپاں، توجیل اسٹوڈیو بچارے، مارا لائک بکنے، مارا شیئر بکنے، مارا سبسکرائب بکنے۔ شما لک منتوار۔ مہربانی۔